السلام عليكم، ترى تحية وايد كبيرة لكل الشعب الجزائري. اليوم جبت لكم خبر وايد حلو، الظاهر انكم شفتوه يعني على مواقع التواصل الاجتماعي. قسما بالنازلات الماحقات، ترى النشيد الوطني ان شاء الله حيكون في ملعب قطر، وان شاء الله المنتخب الجزائري حيكون حاضر في مونديال قطر. ليش؟ لانه المنتخب الجزائري منتخب وايد حلو، وعشان عيون اللاعبين، عشان نشوف القذيفه بتاع يوسف البلايلي والعديد من اللاعبين. ان شاء الله كنا يعني ودنا ان احنا نعملها مفاجاة ان شاء الله. يعني الحين المباراة بيلعب المنتخب الكاميروني، حيطلع برا ويطلع المنتخب الجزائري ان شاء الله، بس قلنا يعني خلي نفرحوا الشعب الجزائري كله ان شاء الله. محاربي الصحراء ان شاء الله حيكونوا في مونديال قطر، وعشان كذي وعشان عيون الشعب الجزائري انتم معزومين عشان تحضروا مونديال قطر، ما تدفعون ولا فلس، بالعكس كل مشجع حياخذ سيارة لاند روفر وحياخذ فلوس، والمنتخب الجزائري حيشرفنا ان شاء الله.